جو شکار ڈسنو پندو پان بننا یہ گال بدو یہ غیر شے شے مکھے تما نہ دیکھاریو تے بہتر نہ صحیح نہ ہن تما جو ویندو ہوئے سانجا بادشاہ سب آیا ان تما ہستی کے بھی گرایو ہن جے تما ویندو تا اسا دی عزت نہ ہے مہربانی کیو عنایت کیو پان فرمایا ٹھیک ہے تما زور زبردستی کیو تھا تے پو انے بکر ہے موڑے کہے چو سبحان اللہ سبحان اللہ موڑے کہے چو پان پی سین سردار وہی کرے بکر کے کچھ کن میں چے سبحان اللہ پان فرمایا امیر صاحب جی سائیں چلو نوکر کے حکم کے نوکر جو بھلے دو جو کھڑی بکر کے کھڑی کر شین جا رہو تے بس شین کی جو بھکھائل ہو بکر تے نگاہ پوندی وئی شین گردن جھکائیں دو سبحان اللہ بس بکر جو جی جو شین کے ڈٹھو بس شین کے ٹکرن میں شروع تھیو ٹکر متھا ٹکر سبحان اللہ شین اگے بکر پلو میر صاحب نے چيو صحیح چھاپڑی بکر تے خیر کا ہے اے چھا بکر تے پڑی پان فرمایا مکھے اللہ جی ذات دی قسم مو بکر تے کچھ بھی نہ پڑیو بس صرف بکر کے ایو چيو او بکر متا گھبرایو تھی تو تے یاری نو بکر ہاں یاری مرشد سنے دے وارے فرمایو تے مرید ایڑو نس تو لیا ہیں جو کو جلدی وارو پیر تھی دیر وارو پیر نہ تھی دستگیر سنے جو در وٹھی تو جی بس دستگیر کے راڑ کر سد کر جلدی وارو پیر تھی مرشد سنے دستگیر فرمایا تے مرید راڑ کر سد کر تھک نہ جائے تے ماں عبد القادر نہ مرشد سونے دستگیر فرمایو جے تو مجھے ہتھ تے مرید نہ تھی سکیو مجھے کامل مرید دے ہتھ تے مرید نہ تھی سکیو بس تو ارادہ کر ماں دستگیر سونے دے قادری سلسلے میں تھو داخل تھیا ماں وعدہ تھو کیا ماں وعدہ تھو کیا قیامت دے جہارے جنت میں قدم پو رکھن میں پیرو تو جی شفاعت جیسس ہر ولی جی گردن تے مرشد فرمایا تے ہر ولی جی گردن تے قدم سبحان اللہ ہر ولی جی گردن تے قدم او مرید تجھے متھا وری مجھو ہتھ تھئی سبحان اللہ اے طرح تھئی کہ زمین تے آسمان سبحان اللہ تو جی مرضی ہے تو اسا اکڑو پیر کھپے جلدی وارو کڑو پیر کھپے مرشد سونے دستگیر فرمایو او مرید جڑے تو جے سٿر تا کپڑو ہٹندو آ تے انے کے ٹھک ماں دستگیر دیندو آ مرشد سونے دستگیر فرمایو جے تو مجھے قادری سلسلے میں داخل تھی ہوئے تے مکھے اللہ دی ذات جو قسم آ ماں تو دی ظاہری باطنی عزت جو مالک میں زمین میں ہاں او مجھا پیرا دوست ہوئی وہ پیر تھی جے کو تو اساں دے ظاہری باطنی عزت جو بھی ضامن آ مجھا پیرا دوستو چھو تو مجھا پیرا دوستو اشرف علی تھانوی پانی کتاب نشر تیب بھی لکھے تو پیرن جے پیر دستگیر جو دھوگی ہے جان چلے گا مرنا تو وقت جو رب کے رج رب کے سجانی دوئی کو نیا ماں عبد القادر جو دھوگی ہے تو جو دین چاہے تے دین جی مکھے خبر ہی کریں چھو تو ساتھو آن اکل کو نے ساتھو آن بس ماں عبد القادر کے سنجاتوا ماں بیک کے سنجانی ہے اشرف علی تھانے بھی لکھے تو اللہ کے دربار میں فرشتہ ہے مجھا مالک ہے تاچی پانو پوچھو سا رب کے سنجانے تھے رب کے کندو سنجانے عبد القادر کے سنجانے تو سا دین تو جو کڑو آجے تو دین جی خبر ہے کہ ماں عبد القادر جو دھو بھی ہیں پیڑو بانو آئے وہاں تم جو چاہو کو ماں اللہ فرمایا تو عبد القادر کے سنجاتو تھے عبد القادر کے سنیا تو تھے ہاں مجھا مالک مونج محبوب سبحانی قطب ربانی عبد القادر جیلانی کے سنیا تو تھے اللہ فرمائے جی عبد القادر کے سنیا تو تھے ہن جنت کی دری کھولے گے اشرف علی تھانوی نہ منجن وارو لکھے مجھے دستگیر جو دریڑو تھی مرشد سنے سے وارے فرمائے جنے تو ہتھ متھے کرے بھیج دستگیر جو نارو ہنندو تو دستگیر تو جے ہتھ میں دستگیر پانجی دامن دئی چھری دو آئے جلدی وارو یا دیر وارو
भले जो दस्तगीर जो मुरीद ना है वो दस्तगीर जो मुरीद थियण चाहे तो वो हथ मथे करे जो मुरीद जो दस्तगीर जो मुरीद थियण चाहे जो दस्तगीर जो मुरीद थियण चाहे तो वो हथ मथे करे बस हथे ठिको चवंदा वञो औज़ु बिल्लाहि मिनश शैतान रजीम बिस्मिल्लाहिर रहमान रहीम ईमान आदम अल्लाह ते अल्लाह जे सबनी रसूलन ते मलाइकन ते आसमानी किताबन ते आखिरे ज़मान नबी करीम मुहम्मद सल्लल्लाहु अलैहि वालेही वसल्लम ते तकदीर ते बेशक तकदीर अल्लाह जे हथ में आहे बेशक मरण खां बाद क़यामत ॾींहुं जी आरिया वेंदासीं क़यामत ॾींहुं हिसाब किताब थींदो तौबा कयम सगीरन कबीरन गुनाहनि खां मुरीद मुरीद थियुमि पीराने पीर महबूब सुबानी कुतुब रब्बानी मुर्शिद सुने दस्तगीर जो कातरी सिलसिले में ॿुधो मुर्शिद जो फरमाना परा हिकु खां परे रहो पंज वक़्त निमाज़ पढ़ो कंहिं बि निमाज़ जी फरागत खां चारि तस्वीर ज़िक्र पहिरीं तस्वीर चवंदा आहियूं ला इलाह इल्लल्लाह لا اله الا الله محمد رسول الله صلى الله عليه وسلم بي تسبيح لا اله الا الله محمد رسول الله صلى الله عليه وسلم بي تسبيح الله ربي جل جلاله چوتھی تسبيح هو الله ربي جل جلاله السلام و سلام عليك يا حبيب الله السلام و سلام عليك يا رسول الله سب بلندا وسا السلام و سلام عليك يا رسول الله السلام و سلام عليك يا سيدي و مرشدي يا رسول الله اللهم صل على سيدنا و مولانا و محبوبنا محمد و بارك و سلم عليه امين یا اللہ میلاد جو ثواب آمین میلاد جو نگر جو ثواب یاری شریف جو ثواب محبوب جی دربار میں محبوب کریم کائنات جو سردار جے حرم پاکن والدین جی دربار یاری میں 124,000 کم پیش نبی امام حسن امام حسین سن شہداء کربلا شہداء اور سامر عبد حسین شہداء مستر پر صحابہ کرام کین یار کے سب کے سبھی مسلمان بھائیوں کے حاضر جماعت کے عزیزن قریبن کے حاضر جماعت کے مرشدن کے عزیزن قریبن کے पंहिंजे बारगाह में क़बूल आहे।